كيف قلت يا ابو ناصر؟ يقول اخوي سيف شبينا على الطيب والنقا، وفي كل موقف للطويلات نرتقي، على سالف الجودات سابق ولاحقا، سقينا بها من حيث ما جدنا سقي، لنا في قلاع العز رايه وبيرقا، وحل النكف صفر الجليل المذلقي، ونعم، وتاريخ في سود الصوامح موثقة، رجاجيل عند الطارفه ذي تسابقي، سابقي الله على العز واصوات البلاجيك تصعق، تلاقى في الاحمال الثقيلة وتلتقي، ولجل الصحاب نطرح من الجمل ما بقى، ونصبر ونتقاضى ونعفي ونتقي، وما لاقى اشوار الصحاب ذي تفرق، رحم ذي بزايا عيل عيل وزقزقي، زقزقي الله، ودور المخوه سورها لا تدحقه، عليها قرابين السما بات حلقي، ولا هي صوارع سود ما بات فلقه، ولا هي خلب ولاعة البات شقشقي، يا ابو فلان العز بهلها معلقه، ولا باينا الجودة الا رجل نقي، نشهد، وما هو لنا كما صبرنا لنا الشقة، ولا طوفت قال المثل من شقي لقي، الله، وقد هي وصايا ثابتة ذي تورقه، كما العمر يمضي يعلم الله كم بقي، وانا داري قد به قرابين تنعقى، تبغى الحر ينعق مثل هذه توهقي، لا يا خفيف العقل ما انت مصدقه، نعم، عليك انت يا الهلفوت باحن واشفقي، وانا لا تكلمت وتزن ما تلبقه، ولا باتدبى في حديثي ومنطقي، ولا حد لسانه بالمعارف تذوقه، قد احنا شربناها والجباه تعرقي، نعم، وما وجه ندى بالجمال ويعرقه، سوى ذاك ذي هو بالمعارف تمرقي، وصليت متحنقل ومرعد ومبرقه، على سيدي نرقى بذكره ونرتقي وسلامته. صح الله لسانك، صح الله لسانك.